حجة، كل عام وانت بخير. وانت بخير. كل عام وانت بخير. وانت بخير والعام. كل عام وانت بخير. كل عام وانت طيبة وحج مبرور، الله يقبل منا ومنك. كل عام وانت بخير. كيف حجك؟ والعين بعد قلبي. عساك مبسوطة؟ احنا كلش بخير ما دام انتم بخير. يا رب يتمم عليك الحج ويجعل لك الذنب المغفور والسعي المشكور، ويجعلك ان شاء الله من اهل الجنة ومن عتقائه من النار. الله ولك بالمثل. الله ييسر امرك. فرحان فيك انا. انت من العراق؟ من وين بالعراق؟ بس فدوة. بعد قلبي. ها حجة، ها يمه. كيف الحج يمه؟ زين، مبسوطة؟ زين زين زين. امورك طيبة؟ طيب. رايحة ترمين؟ ان شاء الله. اسال الله يقبل منا ومنك ان شاء الله ويجعلك من عتقائه من النار. وادعي لك ان شاء الله. يا حبيبتي يا امي. يا.